درود بیننده عزیز، امیدوارم که از این نواهای چنگ دوتار علاقه پی بردید که ما با کی صحبت میکنیم. بله، امیدوارم که هر یک مشتاقانی، هر یک شخصانی که این نوا رو چند بار دیگر گوش کردند علاقه از تاری ناخون پی بردند که در برنامه ما با کی و در چی موضوع صحبت میکنیم. بله، صحبتی ما هست گویا که هنرمندانی که او زاده کوهسار است، گویا که از هنرمندانی که او همیشه ناخون از درد میکند، گویا که از هنرمندانی که از عشق و محبت زندگانی میگوید، گویا که از هنرمندانی که از غریبی و از بیکسی و تنهایی میگوید. شما شاید فکر کردید که او در صحنه‌های بزرگ، در تالارهای بزرگ سرود میخواند. نه، او سرود را بهر ما و شما از قلب و دل و جانش در هر یک کوچه و پس کوچه، در هر یک بازار، در هر یک جایهای سرودن بهر ما و شما از عشق، از محبت، از وطنداری میگوید. نورالله مومین‌آبادی تحت نام نورالله قاسمов آغاز میکنیم و صحبت میکنیم دایر به زندگانیشون. با سوالی که چرا نورالله محض دوتار گرفته و بهر ما و شما میسراید و در این برنامه کوشش میکنیم که پاسخ بگیریم چی درد است، چی شفقت است، چی مهر است که نورالله را امروز بهر ما و شما برآورد و از درد و از عشق و از غریبی جانگداز میگوید. خب قبلا اکای نورالله برای تشریف آوردنتان، قبلا برای احترامتان که دعوت ما رو پذیرفتید و به خاطر بینندگان، به خاطر آن مشتاقانی که صنعت والای کوهستان را میپسندند آمدید با ما و در یک برنامه ویژه‌ای که بهر هواداران صنعت و سخن در شبکه یوتیوب پیشکش بینندگان میگردانیم آمدید ایثار تشکر میکنیم. خیلی شما دارم رحمت که شما ما را همی خیلی قدر مندانستین، ما را همی به همی چیختان مثلا به همی نوار گرفتن تکلیف کردین. رحمت به شما هم. سوال پیش می آید که چی و کی سبب گشت که نورالله مومین‌آبادی در دست دوتار گرفت و امروز در هر یک کوچه و پس کوچه سرود می سراید؟ چی شوقی بود، چی محبت، شاید وزنی روزگار بود، چی بود که شما امروز در دست دوتار بهر رفع خستگی مردم سرود میخونید؟ بهر در بعضن توی و سرور، در شادی ها، در جمع دوستان با نوای دوتار سرود میخونید. رحمت به شما. زندگی ما همی خوردیمون همی خیلی پدر و مادرم بود، لیکن خیلی زندگی میرفت و خیلی پدر و مادر که گذشت خیلی در همون دوروی مثلا رفتیم خدمت کردیم، مهاجر شدیم، مثال با مهاجری کار کردیم، گشتیم آمدیم، ای خوردیم و خیلی پادوانی کردیم، چوپانی کردیم، گشتیم آمدیم، مثلا مهاجر شدیم، خیلی آمدیم با همین کسب پدرمون گرفتیم، خیلی زندگی ما رفته سر. خب سوالی به میان میآید که نورالله مومین‌آبادی در شبکه‌های اجتماعی خصوصا در شبکه یوتیوب که بسیار در جامعه امروزه ما فعال است، فقط شعرها، سرودها درباره غریبی میگوید. نورالله مومین‌آبادی فقط از محبت غریبی میگوید. نورالله مومین‌آبادی فقط از
вазниниҳои ғарибӣ мегӯянд ва ин чӣ сабаб аст, ин чӣ сирре дорад? Шумо дар ғарибӣ худатон будед ва ё ягон нафаре аз дӯстони шумо дар ғарибӣ буд? Чӣ сабаб аст ки имрӯз шумо фақат дар бораи ғарибӣ суруд мехонеду ва ҳамеша ғарибонро талқин ба роҳи рост мекунед ва дар бораи онҳо суруд мегӯед? раҳмат, саломат бошед. мо барои посухи шумо, масалан мо ҳам ғарибида будем, мо ҳам масалан хизмат ҳам ғарибӣ аст. мо ҳам ин тараф ози хизмат хай шукронаи худо ки ҳами тоҷикистони худмон дар хизмат мекунем, хай нағзае. мо давраи хизмат мекардем, солҳои 85-ум 87-ум хизмат кардагием. хай масалан дур буд, хай учен ба ҳамин хату ба ҳамин чӣ саломати одама мефаҳмиди. ози хай шукронаи худо озодия мерай, хабар мегирӣ, мерай масалан раҳмат мисол ба мана ҷаноби олӣ, хай мо шукри худо ози ҳама дуруст, ҳама саломатӣ, мисол фарзандам мефаҳмӣ чӣ хеле, мисол ба воситаи телефон, ба воситаи мисол мерай хабар мегирӣ, мебинӣ. мо ҳам баъди хизмат омадем, бо хай масалан муҳоҷирӣ кардем, рафтем, бо ғарибиро дидем. барои ҳамо ғарибиро дидем, хай ғарибиро мефаҳмем ки чӣ хеле. барои бачаҳои ғариб ҳамин хеле мегӯем ки хай ғарибӣ ҳамин хеле дидем, ғарибиро барои ҳам мегӯем барои ғарибо. шумо дар ғарибӣ будед? бале. вазнинтарин лаҳзаи мехоҳам вазнинтарин лаҳзаи ғарибиатонро ба ёд биёред. чӣ рӯз буд? шумо чӣ рӯзгори сангинро аз сар гузарондед дар шаҳри ғариб, ки дар он ҷо на падар аст, на модар, на ёру бародар ва ҳамеша фориғ аз онҳо ҳастию ҳамеша онҳоро ёд мекунед. вазнинтарин лаҳзаи ғарибии шумо ки берун аз марзи тоҷикистони азиз будед чӣ гуна буд ва чӣ рӯзҳоро паси сар кардед? мехостам дар ин бора бигӯед. вазнинтарин ғарибӣ мо дар ҳамин хел буд ки ман дар ғарибӣ рафтам, ягон кас маро намешинохт, бачаҳои худмон намешинохтанд. ҳаминҷа мегуфтанд ки мо россия даҳему, ана мерафтем уҷа бачаҳои худмон ҷога мешиданд. вақте ки мегуфтем ки фалонӣ дар ҳаминҷа кор мекунад, мега моро намешиносем, ё ки мегӯм шуморо мегӯям ки ҳаминҷа кор мекунем, мега фалонӣ бира бугӯ иҷа нестае. аммо ҳамсояи май нома мегирем, ҳамин хел одам омадаги мега бугӯ одам намешиносам, мега одама. ман баъд ҳамин рафтем як ҷода, меган тарафи россия Сергей Посад меган. рафтем ҳамуҷа дар як даруни се шав дар даруни гандаҷурбӣ, чиқе гандаҷурбӣ мегем, дар даруни гандаҷурбӣ хоб кардем. шав се шав дар ҳамуҷа ҷо надорам дига ки ховрам. саҳари мехезем, ҳамин хел хай ҳамин масалан одамо шав саҳар кор мераванд, ку ҳамин рӯсо кор да мераванд, ҳамин хел нигоҳ карда меистам, мина гандаҷурбида хоб, ҳамин хел раки мобайни ҳамин чиё қадира доранд, ҳамин хел рафте сан, ҳамин хел нигоҳ мекунем ки во бигзарам, баъд ҳамун чӣ хеле ки саге ки як одама мебина ки дур шава ки назанам, баъд мехестем бо хай корда мерафтем, бо пагашда меомадам, ҳамун ҷом да хоб мекардам, мобайни гандаҷурбӣ. ҳамин хел ғалтидам ки се шав ҷояш омадаи гиристам, гирён шидам. рости гап. вақте омада ки гирён шидам, вақте омада ки мана кор кардем, як моҳ кор кардем дар ҳамун бачаҳои чӣ хеле бигем доғистониё, чечениё кор кардем, ҳамин хел мушкил кор кардем ки хай мегӯем бача мора сумумона бите, охи мо як рӯз қӯзи хонада сум гуфтесан, мега сум нестай, оли сум нашида. ман мегӯм хонада касалӣ дорем, ҳамин хел хонада мисол фарзанд мо касала, ё ки гулако нон гуфтесан, хай мо ҳаминҷа коркунӣ омадем, мега ки очаи ман касал да балнесае, мега надоданд. мо ҳамин хел ғалтидем, ҷое ки гирён шидем ки мора чӣ ба сум наметан. ҳамин хел кор кардем, ҳамуҷа бо кида да ғалтидем ки мора сум надоданд. бо хай масалан одамои дига ҷоқатӣ, як ёрушиноси як шаҳри дига да бо як рӯси дига ошино доштем, телефон кардем, хай гуфтем Андрей ё Сергей ба моро ҳамин хел ягон сум через банк, мисол банк хати равон кунед ки мо хай надорем. баъд хай бо рӯзи шид ки бо роҳимон кардан, бо мушкиломон осон шидан, бо кор кардем, бо рӯзимон ёфтем, омадем. вазнинтарин лаҳзаҳои шумо дар ғарибӣ ҳамин хел буд ки се шав дар майдон хоб кардагиам, ҳамин бо як моҳ ду моҳ кор кардагием, сумумона додаги нестанд,
همین خیلی غریبگی در غریبی هر یک آدم غریبی مردا غریبی را میدونه همین میگه که زنه که در خانه میفهمی مردا که در سفر همین مردا یار جورت های برادر تای در سفر قطعی معامله نقص نمیکنه همین خود جای کار میوه مثال ترا میگه خوبه که همین جای کار نیامده که مثال اکای ما خونم سوم روان کنم زن دیگری شب زن مثال یانگام ابگا یا یانگا شب که شوی تو کار نیافته شوی ما کار کسی اینا وزی ما رفتم سوم گرفتم همین خلاصه واقعا غریبی چیزی وزنین است ولی نوبسته به این در تمام دولت‌های دنیای پیشرفته هم غریبی هست و شاعر بزرگ تاجیک میگوید که غریبی کوی سخت است برادر غریبان را نگه دارد خدا. بیننده عزیز شاید دوستان و برادرانی که امروز در مهاجرت مهنتی هستید نوبسته از آنه که در کدام شهری هستید بیرون از وطن شاید که همون روزهای سنگین و ننگینی که نورالله مومن آبادی پسی سر کردن هر یکی شما نیز شاید پسی سر کرده باشه شما نیز برای یک بردنان شاید از این در لحظه های وزنینتر رو اثر گذرانده باشه شاید واقعه های بسیار هم ننگینتر رو اثر گذرانده باشه ولی شرف به همان مردانی که بهر آبادی دیار خیش بهر آبادی اویله خود که اویله آباد دولت آباد میگویند بهر آبادی اویله خود در شهر غریبی میروند و به کوی غریبی میروند و هزارها کیلومتر و دهها هزارها کیلومتر دور از زن و فرزندان از جگربندان عزیز میروند روزهای سخت رو پسی سر میکنه شرف به شما سری تعظیم فرود میآوریم برای شما که امروز برای ننگ و ناموس خانه‌داری میروید و با عرقهای جبین کار میکنید شرف میگوییم بگذار همیشه چهرهتان پر از مهر و محبت باشد شفقت باشد و من امروز هم فهمیدم و شما هم فهمیدید که درد سرودخوانی از دل نورالله مومن آبادی همین بوده است که او درد غریبی را خود چشیده است درد بی‌وفایی را خود دیده است و او وزنینی زندگی را هم در غربت هم در غریبی و هم در زندگیش دیده است و با کمال احترام خواهش میکنیم که یک سرود بهر شما غریبان عزیز بهر بولیدگی خاطر شما بهر آن که خستگی شما رفت شود بهر آن که همیشه شما خوش و خندان باشه زیرا شما پاره از جان هر یک خاندان هستید شما را همیشه انتظارم همیشه شما را دوست می‌دارم محبتتان دارم می‌خواهیم یک سرود بهر شما پیشکش نمایم رحمت در روی زمین ای بلبلی نولان ماهیم ای در گریه چه ابر نوبهاران ماهیم ای چشمی همه کافر و مسلمان به وطن ای دورای وطن و ای جدا زیاران ماهیمی رفتم به غریبی کردم
او سه کوزه آبی تلخ شیرین کردم سه کوزه آبی تلخ شیرین نشید بیمار شدم خود من طبیبی رفتم ای یارانی عزیز که ما غریبیم دریغ اوه بیمار شدم به طبیبیم دریغ ای عمرم همه در ملکی غریبی گذشت ای ایار دیار به نصیب مدرقی سه سال می شود در غریبی سرسانیم در ملکی غریب همه سرگردانیم ما نه جای کار داریم نه پولی رفتنی ای کجا بریم چیکار کنیم حیرانیم ای کجا بریم چیکار کنیم حیرانیم بگذار هیچگاه سرسام و سرگردان نباشید بگذار هیچگاه چشمانتان پرنم و لبتان لب و قلبتان پرغم نباشد بگذار همیشه زندگیتان پر از نور و سرور باشد و در اینجا یک صحبت کوتاه ما که در موضوع حیات نورالله مومن آبادی یعنی نورالله قاسموف بود با پایان میرسد ولی این آخری کار نیست و این انجامی برنامه نیست این آغاز هاست و اگر درباره دیگر پهلوهای زندگی این سراینده دردخوان که از درد و محبت هر یک انسان میگوید میخواهید با خبر شوید پس کانال مذکور را همراه باشید و ما در صحیفه در نشرهای میبعده و به نزدیکی قسمت دیگری صحبتمون را با نورالله قاسموف منظور شما میکنیم و امیدوارم که اون قسمت از این قسمت دیده برای شما یک نیرو و حلامتی میبخشد اون قسمت از این قسمت دیده به شما یک نیروی معنوی میبخشد و به شما یک روحیه بولیده برای با پا خیستن و قامت خود را بلند گرفتن و پیش هر یک مرد و نامرد سرخم نشدن یک نیروی بلند میبخشد زیرا زندگی نورالله قاسموف پر از تضادهای وزنین زندگی است لیک او به این نگاه نکرده در پای خود بهر پیشبرد زندگی با پا میخیزد و هر روز پای زندگی و پای روزگار است با شما خداحافظی نمیکنیم صحبت های ما ادامه دارد